کوئٹہ بارکھان ءَ سی ٹی ڈی ءَ کاروائی کتگ، 14 ناشرکار کشگ بوتگ۔ ربالکار سی ٹی ڈی ءِ ردا کوئٹہ ءِ دمگ درخشان ءَ کاروائی کنگ بیتگ، ہشت ناشرکار کشگ بوتگ۔ بارکھان ءَ دو نیمگی تیرگواری ءَ شش ناشرکار کشگ بیتگ۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءِ ردا تیرگواری ءَ سی ٹی ڈی ءِ سئے کارندہ ٹپی ہم بیتگ اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ بلوچستان سول سروس اکیڈمی ٹریننگ سرجم کنوکیں آفیسراں گوں تران کنان ءَ گوشتگ، میرٹ ءِ سرا گچین بوتگیں آفیسر دیانتداری ءُ مہلوک ءِ خدمت ءَ اولی ترجیح جوڑ بہ کناں۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ مزن وزیر شہباز شریف ءِ نمائندگی کنان ءَ بنگلہ دیش ءِ طارق رحمان ءَ نوکیں البرداری ءَ پد گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دوئیں رہشوناں دو نیمگی بیپار، بحری روابط، سپلائی چین ءُ صنعتی ءُ برآمداتی حکمت عملی کمک گیش کنگ ءِ سرا تپاک کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، گرین پاکستان انیشیٹیو فیز 2 درچ ءَ 847 دہکان کار 3 ارب کلدار ابید سود وام دیگ بیت، ایشی ءِ تہا صوبہ ءِ 35609 ایکڑ رقبہ ءِ سرا زمین ءِ کشت ءُ کشار قابل جوڑ کنگ بیت۔ سرفراز بگٹی ءَ گوشتگ، فیز 1 ءِ درچ ءَ 257 دہکان کاراں 6.85 ارب کلدار ءِ وام ابید سود دیگ بیتگ۔ لیاری جتائیں دمگاں پولیس ءُ رینجرز ءَ ہواریں کومبنگ آپریشن ءَ 13 شکی مردم دستگیر کتگ۔ پولیس ءِ ردا آپریشن چاکیواڑہ، کلاکوٹ، بغدادی ءُ کلری ءَ ہوار جتائیں دمگاں کنگ بیتگ۔ اے نیام ءَ ہاٹ اسپاٹ دمگ، لوگ ءُ ہوٹلانی تلاشی گرگ بیتگ۔ کے پی کے ضلع ڈیرہ اسماعیل خان ءَ شرپسندانی ارش ءَ پولیس اہلکار شہید، دو کسٹم اہلکار ٹپی۔ پولیس حکام ءِ ردا پولیس ءِ پسہی کاروائی ءَ ارشکار بے سوب بوتگ۔ حکام ءِ ردا فرار بیان ءَ شرپسنداں نزیکی کسٹم چیک پوسٹ ءِ سرا ہم ارش کتگ۔ کیچ تحصیل تمپ ءِ دمگ بالیچہ ءَ نامداریں شاعر مجید عاجز ءِ نماز جنازہ دیگ بیتگ۔ ہندی قبرستان ءَ کل ءُ کسارت کنگ بیتگ۔ آئی ءِ جنازہ ایران، تمپ، مند، بلیدہ، تربت، دشت، ناصر آباد، پسنی ہوار بلوچستان جتائیں دمگاں مہلوک ءَ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ شاعر، ادیب ءُ گشندہ ہم ہوار بیتگاں۔ پاکستان رمضان ءِ چاند چارگ ءِ واستہ مرکزی رویت ہلال کمیٹی دیوان مروچی پشاور ءَ برجم دارگ بیت۔ مرکزی رویت ہلال کمیٹی دیوان چیئرمین مولانا عبدالخبیر آزاد ءِ چیردستی ءَ بیتگ۔